بشیر بیدار اکیڈمی ءِ کارمستر واجہ خدابخش جاوید ءَ گوں ما دزبندی کناں کہ بیت وتی ہیالاں درشان بکاں۔ واجہ خدابخش جاوید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مئے دوری آؤکیں سنگت اسحاق خاموش و نثار یوسف و ایندگہ آؤکیں سنگتانی من لک منتوار آں کہ آ مارا یک شرپے دات۔ انچو کہ شما سرپد ئے کہ مئے ادا ہب چوکی ءَ ہب لبزانکی کاروان نام سرا گلے پچ بوتگ ءَ۔ تو بازیں پروگرام شاں کتگ ءَ، تو سنگتانی حال احوال گوں منا بوگ ءَ، ما اے دیوان، پرا دیوان کسے آنی کرا آسرا داتگ ءَ، تو ما نشتگ اتاں، من وھد نہ رستگ ءَ۔ بلے پدا کہ ما ارادہ کو روگ ءَ، ایشی بیا سنگت پرشت پروشاں۔ وت ما وتا اڑتگاں تو ہب لبزانکی کاروان دو دڑائیں۔ خیر، علی کرم ءَ گوں ما حال احوال کو کہ تو نوں بیا، ابا کائے گڑا اے ہب لبزانکی کاروان ءَ بیا، نوں دگہ سنجے جوڑ بوتا۔ خیر، شر، ما اودا شتگیں سنج اکیڈمی ءِ توکا کسے ہوار کہ بوتا۔ ما اے سنگتانی رویہ، یک دومی ءَ برداشت نہ کنگ، یک دومی ءَ کسے سرا حسد ورگ، تو ادب ءَ اگر کسے کار کنگ لوٹی، تو سیاسی پارٹی نہ یا سیاسی ادارے نہ کہ ایشی فنڈ و زر و مراعات مانا، اے وڑیں چیزے چریشی تہا نیست انت۔ پدا دیر نہ بوت تو سنج ءِ توکا پرشت پروش پدا شروع بوتاں۔ تو اے حوالہ مارا پدا سنگتاں گپت کہ بیا ما شما یک جاگہ بنے، اے سرپرے کہ بوگا، ایشی ہما پروشے آماچ نہ کننے۔ گڑا چریشی ءَ چی عاشق رحیم، نعیم جمعہ، ماسٹر محبوب، مبشر، قدوس، حفیظ و دگہ چیزے سنگت تا یک بیگاہ ٹیبا داتکگ اتاں تو آنی گونا مئے نند و نیادے بو۔ تو آ مارا اے گوشتگ کہ سنج اکیڈمی والا کہ چونکہ ما شما پرشتگیں، مارا اے گوشگاں کہ اے یکے شی لوئیگ مننگے، یکے شی ہسگ مننگے، یکے شی میک مننگے، یکے شی پینا پلیکس مننگے، مرچی پخو اشانی جنگ انگا جاری ہیں۔ گڑا اے منی وشبختی ہیں کہ مرچی بشیر بیدار اکیڈمی نام سرا ما شما یک جاگہ نشتگ دیوان کتا، تو ما اشان کرا گو، من گو اے وڑا کہ چلگا ادبی پروگرام، ادبی دیوان اے وڑا بوت نہ کن۔ اگاں ما وت ما وتا 3 ماہ میں گروپ توکا دگہ ادبی گپ و ہبر ہچ نہیں، ماسوا یک دومی کے ہما وید، یک دومی کے سرا وتی ہما گپا کسے آرے کہ گوشگا کہ کیا ای خراب ہے یا پلان خراب ہے۔ اگاں شما منا ہمراہ کنگ لوٹے، گڑا منی چوائس چیز ہے کہ ما بچارے مردگ پرست واجہ زندگی ءَ کس جوڑ مہ بی۔ شاعر انچو نثار یوسف ءَ گوشت، شاعر کسے نمیران آ روت کو آ نام توار ہست۔ تو ما شما یک نوکیں راہ پٹنے۔ سنج جوانی کے سنج ہماہاں دیے۔ بلے بشیر بیدار اکیڈمی نام سرا اعتراض نہ کنگ، اشی انا۔ آ دگانی واسطہ گپے نہ بچی۔ مرچی کہ ما بشیر بیدار اکیڈمی نام سرا جوڑ کتا، آنی پروپیگنڈا پدا پشتا شروع ہوا کہ اے بشیر بیدار نام ءَ بہا کناں۔ اے چیزی مردم ہست، بشیر بیدار نام سرا چیزی گرگ و ورگ لوٹاں۔ تو گوشگ ءِ مقصد اش کہ ما اے وڑے سوچ کر میں کرن نے، بلے لہتے مردم کسے سوچا تو آ سوچگ ءِ واسطہ میں کرام کسے ہما سسٹم است۔ منی وشبختی کہ مرچیگی اے دیوان توکا اسحاق خاموش و نثار یوسف وڑیں مردم ہمراہ و اشانی دلبڈی ءَ، اشانی حوصلہ، انشاءاللہ منی ٹیم، منی گروپ، اے سنگت کہ مئے ممبراں تو مئے ہمراہ مارا یک شریں منزلے ءَ سر کنائیناں۔ و بشیر بیدار، انچو کہ شما سرپد ئے، ارزانیں لبزانی ہما شاعر ایں کہ ہستیں دور توکا مئے کلانیں شاعراں چی مستریں شاعر گوشگ بی۔ و بشیر بیدار شاعری ءَ چہ ابید یک مہربانیں، یک شریں انسانے ہم گوشگ بی، یک معتبرے ہم گوشگ بی، یک علاقہ ءِ سربراہے ہم گوشگ بی۔ ما شمئے آؤکیں سنگتانی دوستانی منت واراں کہ شما اتکے مارا شرپ داتا۔ نوں چد ءُ پد انشاءاللہ شو شعر و شاعری دیوان شروع بی۔ History maker Balochi.